سعدية رضي الله عنها تسكن في بنو سعد، وسابقة لها السعادة. السعادة كانت سابقة لها، راكدة في الليل حتى شافت المنام، شافت المنام، شافت القمر هبط من السماء وخش لها بالكم اليمين، فات لها البزولة اليسرى وطلع لبلاصتو. راجلها يسموه السلخ بن المرة رضي الله عنه. نولاتو خاصها خشاكي، قالت لي شفت واحد المنام خير ان شاء الله. قالت لي شفت القمر وكيفاه هو كيفاه. يا قال لها حاجة سهلة سكاي. قال لها غدوه تروحي تحطبي، جيب الحطب نتاع النخيل، ملي تولي في الطريق تطيح عليك مشادي كتب. قالت له لا، انا نقرا التاريخ. قالت له سامع بالنبي صلى الله عليه وسلم راه زاد في مكة وراه عاف بنات الملوك وبنات الجبابين ما غاش يرضعهم. تجرب روحك نروحوا ليه، إلا رضى عليه رسول الله رانا ربحنا الدنيا والآخرة. الله يفتح عليك، الله يجعلها في ذاك المقام. قال لها ما عندناش وين نروحوا. قالت له جيب لنا ذيك الناقة على ربي، كاين عندهم واحد الناقة كاسبينها وعاطينها للراعي. ها قالت له روح شوف ذيك الناقة جيبها على ربي ونتكل على الله، ومن توكل على الله فهو حسبه. يا اتكل على الله مش اتكل على عبد. ها يا راح للراعي. قال لك الراعي منين؟ قال له خرج لي الناقة تاعي بين يديها يمسحقها. كان عندها جبرائيل عليه السلام في حق سيدنا محمد، مسها ليها وبدلت هذيك الوبره، بدلت الصفة نتاعها وجات. قبل ما يخرجها سمع قال له يا الراعي اش كاين؟ قال له هذه مش الناقة تاعي ليا. قال له الناقة تاعي جربه وضعيفه. قال له هذه هي، شوف الطابع منين شاف الطابع تكاكها. قال له قيل حليم السعدي عندها صح، هذا من حق وربي دارو كيما الوحي. من جابها عند الخيمة الصحراوي وقراها قدام الخيمة، عيط لحليمه رضي الله عنها، يا حليمة اخرجي شو طلي. منين طلت صارت الناقة اللهم صل وسلم على رسول الله. قالت له راها زينة، الصفة نتاعها راها زينة. ها شفت يا سلخ بن المرة ضروا نروحوا بها. شحال ما بيننا وبين مكة؟ 12 يوم. ديري العوينة نتاع 12 يوم وخلي وليداتك عند عمامك ونتكلوا على الله. راهم داروا العوين. وسيدي صحراوي اللي قدم لي خطوة الله يبعد عليه المصيب، اللي قدم لنا خطوة لقد نفولوا برسول الله من بعد لا عقل نمدحوا على الوالدين. ما تكبرش قدمها شوية، قدم شوية. كانوا يقولوا قدم يتوخر. عرض رب العالمين سبحانه عز وجل زوج سوايع ما بين العصر والظهر كانوا حاضرين. سلخ بن المرة يشوف ما راح لمكة، بصح حليمة ما راحتش اول خطره، تخزر ويخزر. قال لها حليمة، قال لها الجبل هذو راني نشوفهم كيما تاع مكة. قلت له قلت 12 يوم. قال لها كنا 12 يوم بصح مش عاد. جا واحد الطفل فايت، شكون هو ذا الطفل؟ دري صغير جبرائيل يقيدي فيه بحق سيدنا محمد. كان لي تقول له صلي على النبي يقول لك والله يدمر فيك، يقول ان شاء الله. وقت باش رسول الله سقساوه يا وليد يا وليد واش باين يسقسوك على هذا البلاد؟ قال لهم مكة. قعدوا داخلين قال مكة احنا 12 يوم كيف هذا الحية. ما تسكت كميسر، هذه معجزه نتاع سيدنا محمد، هذه معجزه. اي تدينا وين زاد النبي؟ قال انا نديكم. هي قالت له اقعد، قال انا نقعد هنا لقد راجلها شوية خفيف نتاع سيف ونافع. قال انا نقعد في مكة الا رضعتي رسول الله خبريني، ما رضعتي رسول الله خبريني. روحي مع الولد، ها رايحة مع الولد حتى دخلت على جده عبد بن طالب، حط يدها قالت بسم الله. قالت له يا عميل مكة ضياف ربي. قال لها مرحبا بك السيد. والصابرة من هي عند النساء. قالت له كنت عندهم وحاوزوني كرهوني وصابوني ضعيف. تين ملكي جاية؟ قال لها جاية من بنو سعد. كي سموك؟ قالت له يسموني حليمة، حليمة السعديه. قال لها الفارزين والرمه قليله. قالت له هذا ما عطاني ربي. وكيف هذا النساء؟ قالت له حاوزوني. وانت قلعتي؟ قالت له قلعت الصباح شوية الساعة 10 الوحدة ما بين العصر والظهر كنت في شافها بعيدة. هو قال وقيل المراة هي اللي ترضع رسول الله ونربحوا فيها. قال هذه معجزه واخد سيدنا محمد. لو سيدنا رسول الله نخلي زاد فرحت، كل شيء فرح، الملائكة فرحه، السامشه فرحه، الملك كل شيء فرح. هيا قال لها نديك العين تشرب بها كاع الناس. راها ناض بنات الملوك خلاو الصف منا، وخلاو الصف منا كي جا جدو وهي تتبع فيه عبد بن طالب وتقول بسم الله وتوكلنا عليك يا الله يا بارك ربي ورسول الله. حتى بقات زوج خطوات وثلاثة. قال لها راه العين تشرب منها كاع الناس، تبغي تشربي طار تبغي تشربي كاع الناس. هي راهي تحشم في ربي وتقول بسم الله توكلنا عليك يا الله يا بارك ربي ورسول الله. يا رب هذا الملا ما نكذبوش. دارت يدها اليمنى ولا يسرى ومدته البزوله قاعد ترضع مسكين. متوحشها. وقبل ما يرضع 10 ايام ردوا قاع يديكم اللي يبغي رسول الله. بسم الله. سمع من يرضى رسول الله وسمع من يدوه المكان. انتم ردوا ليكم. هذا السيد راه عطاني 20 في حق سيدنا محمد. في حق بنتي، الله يقريك، الله يسجيك. الا زارك صابي كي شغل زارك نبي. هذه في حق سيدنا محمد. بسم الله، أبارك في الوالدين. هيا وانصر، الله يفتح عليك، كبرت لنا الخبزة بال20، الله يكبر مقدارك، الله يفتح عليك فتحا قريب وبشر المؤمنين. الله يفتح على خويا. هاك دي واحد العمالة بحق لا اله الا محمد رسول الله. هاك ديها بحق لا اله الا محمد رسول الله. الله يزيد لك الايام. دي واحد 20 بخاطر ربي والوالدين. بسم الله، الله يخلف لك خالة الحلال بحق سيدنا محمد. كتبقى خير من لما تجرى رسول محمد. صمتوا هذا الغزو والصمت. الله يفتح عليك فتحا قريب وبشر المؤمنين. يا رب اجعلها هديه شافعه ودافعه ونافعة، اجعلها l'entourage تاع الوليدات. قدم شوية وصلت. بسم الله، يا ربي بك الدوت. هاك بحق محمد، بحق محمد تبقى بالخير من كتبغي وجه ربي، الله يجزيك في الجنة ان شاء الله. قدموا وليدات وصلتوا. أيا ونصلوا على النبي وفهموا المعجزات. أيا ونصلوا على النبي ويا حمد نور السادات. الحاج عمرك ما تحتاج تشتغل الحاج، الله يجعلك من اصحاب الفال اللي يحبهم ربي ورسول الله. هذا الرجل عند لك بدي واحد المفتاح في حق لا اله الا الله محمد رسول الله. هاي سمعونا ويصمتوا الغزوة. بسم الله. الصحراء.